معنيٰ آهي جيڪو لفظ ڳالهائڻ ان جي ظاهري مراد پڇائڻ. يعني مثال طور پاڻ لفظ ٿا ڳالهايون شينهن. اگر شينهن مان مراد اسان جي اهو جانور آهي ته اها ان جي حقيقي معنيٰ آهي. ڏسو شاهه صاحب فرمايو. شينهن پسيو شڪرانا ڪري مائٽن جا ڪپا. جيڪڏهن جهنگل جو جانور اسان جو مراد آهي ته اها آهي ان جي حقيقي ۽ ظاهري معنيٰ. ٺيڪ. اگر ان جي بنسبت اسين ڪنهن جي مشابهت ٿا ڏيون يا ان جي اندروني يا مخفي معنيٰ يا لڪل معنيٰ ظاهر ٿا ڪريون، مثال طور نالو ڇا ڏنو؟ اسد. اسد شينهن آهي. پر انهي مان مراد اسان جو جنگل جو جانور ناهي پر ان جي بهادري مراد آهي. ٺيڪ آهي ته اها ان جي ٿي وڃي مجازي معنيٰ يعني مشابهت ڏيڻ واري معنيٰ يا لڪل معنيٰ. مثال طور جي شاهه صاحب جو هڪڙو بيت آهي ته. ڪارا ڪنگ ڪاري ڪتي ڪاري هر ڪڙڪا. لفظ ڪاري هر نانگ جي لاء استعمال ٿيندو آهي. ڪاري هر نانگ لفظ ڪاري هر نانگ جي لاء استعمال ٿيندو آهي پر هتي شاهه صاحب اهو درياهه جي ڇولين جي لاء استعمال ڪيو آهي. ٺيڪ آهي جي نانگ وچ ۾ هلندو آهي جي درياهه جون جيڪي ڇوليون هونديون آهن نه اهي وچ ۾ سچندي هلنديون انهي ڪري درياهه جي ڇولين کي شاهه صاحب ڪاري هر نانگ سان تشبيهه ڏني آهي. ۽ اهي ڇا آهي ان جي ڪهڙي معنيٰ آهي؟ ڪهڙي معنيٰ آهي؟ مجازي معنيٰ آهي. ٺيڪ آهي. هاڻي اچون ٿا اصطلاحي معنيٰ تي. اصطلاحي معنيٰ يعني حرڪت ڏيڻ واري معنيٰ. اها معنيٰ جيڪا جملي جي حساب سان نڪري وڃي. ٺيڪ آهي. اها معنيٰ جيڪا جملي جي حساب سان نڪري. يعني لفظ آهي هڪڙو ڀاڻ. ڪهڙو لفظ آهي؟ ڀاڻ لفظ، ڀاڻ لفظ شاهه صاحب جي ٻولي ۾ ڪيترين ئي جڳهين تي مختلف معنائن ۾ استعمال ٿيو آهي. يعني نيڙو ڀاڻ ڀريون ڪيو جوڳي گل آهين. هتي ڀاڻ لفظ جي معنيٰ ٻي نڪرندي. ٺيڪ آهي. ڀنڀور جا ڀاڻ آڏا عجيبن کي. هتي ڀاڻ لفظ جي معنيٰ ٻي نڪرندي. ڪڏهن مون وٽ جي ڏينهن ڀري پيتا ڀاڻ. هتي ڀاڻ لفظ جي معنيٰ ٻي نڪرندي ته اصطلاح موجب يعني جملي موجب معنيٰ جو ڦرڻ ان کي چئبو آهي ان جي اصطلاحي معنيٰ. ٺيڪ آهي ته جملي جي حساب سان اها معنيٰ نڪري ان کي ڇا چئبو آهي اصطلاحي معنيٰ ۽ جيڪا ظاهري ۽ جنهن شيء سان ماڻهو ان کي نسبت ڏئي ٿو اها ئي هجي ته اها حقيقي معنيٰ ٿيندي، مجازي معنيٰ اها جيڪا جنهن سان ماڻهو مشابهت ڏئي يا ان جي مخفي لڪل معنيٰ هجي اها مجازي ٿيندي. اصطلاحي اها جيڪا جملي جي حساب سان معنيٰ نڪري ان کي ڇا چوندا آهيون اسان؟ اصطلاحي.